እዚህ ደሳለት ከቦ ሚዲያዩ ለተውተስተ መደብና ሕጂ ጀሚርሎ ክሳብ ፍጻመ መደብና ምሳናኹምኩም ክትከታተሉ ብኽብሪ ንዕድመኩም። ደሳለት ከቦ ሚድያ ናትኩም መረጃ صعب صعب صعبني صعب صعب صعبني كلاي صعب كبراتن دسالت كبو ميديا ناتكم رجع شير لايك سبسكرايب سلام سلام خبرات حوات كما تخونوا لهم لو ما أنت أقداسي زبالكو نقرات نتقارو حواتنا زخون ملأخت اللني ملأخت دماء تنيلنا كلنا تقاتاتلنا نغلو بيتسب نغلو بتقراي زلو من إساي كم زبط صح نقورو علينا كلنا مالتي سلازي قدام النت عرستي نايلوم معنتي ملأختنا ناب من إساءة تقارو يحواتنا إيو إذي ملأختي دما ملأختي بتغكل كبتصح محلالف شاريلكم ناب كله كبتصح همزلو كتقبرو عليكم طفاعتكم زي كونس عبيتكمن سلامكمن ايو زدلينا سلازي ناي لما عنتي ملأختنا بشمعان بشعبيان بحوحات زكايد ذلو نتفقات منسات تقارو يحواتنا متنققتا زخون ملأختي سلازلنا زي ملأختي كلها اب تقراي كتماتات تقراي اب قطرات تقراي زلخا منسي استوعلكا كاب حلوف تمكروتات نا شعبيا كنحبركا سلازغونا كله بزي نحبكا زلنا تنقاقيتات كتقبر بتحتنا نما حلال بالكا لنا مالتي سلازي نايلوم عنتي يتقندي أقداس خوينو سلازي رخوكو أب كتماتات تقراي زلهم من إساعات انتاي عينت تنقاقيتات كتقبروهم زلوكم اتي كتقبروه زلوكم تنقاقيتات دما بلك كما عالتنا معالتي ناتا جزية سلازلوا اتي جزية تتقيمكم دما كتقبروه زلكم نفسكم كتكالاخلو نفسكم كتحلو نسدراويتكم كتردو سلازخونكم بزي مسرت اتن زحبركم حابريتا بقبو سميعكم بقبو تتقبروان اللكم بحري دما اتي وحج كل جزية وحج حلافيو كل جزية سرعات ودي مريم كليعو دخا ودي حرستاي ود شقالاي
نعوم نتم بوليتيكينياتات ولا حنتي أيكونن طريت ناتو مهانم طريت كم زين إحنا أبدنبنا زعبنا يو طريت تدلينا نشطو تدلينا نحردو تدلينا دما نحرسو مالتي سلازي كمو مالتي نزي بوليتيكينياتات تمنسي تودد خا مالتي اتي حجي كبر زلو وجن انتينا هنقبر زبل حساب كمصخلو بملغا اب كتماتات تግራይ ዘለها منسي ናብ ገጠራት ናብ ሓጎሃ ይኹን ደቂ ሓውቦታትካ ይኹን ናብ ገጠራት ትግራይ ክትወፍር ኣለካ ትወጽእ ኣለካ ኣብቲ ከተማ ካብ ከተማ ወጽኢኻ ናብ ገጠራት ትግራይ ወጽኢኻ ነፍስኻ ክትሕሉ ኣለካ ስለዚ እቲ ክትሕሉ ከለኻ ነፍስኻ ኣብ ከተማታት ዓጽዮም ኣብ ከተማታት ኣባሳጭዮም ኣብ ከተማታት ምኽኒት እናቕርቡ ከኣስሩኻን ከጋፍዑኻን ስለ ዝኽእሉ ስለዚ ንስኻ እዚ ከምኡ እናገበሩ ክገፉኻ ስለ ዝደልዩ ናብ ገጠራት ወፂኻ ንዝተወሰነ ኣዋርሕ ንተወሰነ መዓልታት ኣብ ገጠራት ምስ ቤተሰብካን ምስ ደቂ ዓድኻን ክትሕልፎ ይላቦካ ኣብ ገጠራት ዘለኹም ድማ ኣብ ገጠራት ትግራይ ዘለኹም ድማ ጥንቃቄታት ክትገብሩሉ ዝግባአኩም እተን ሕጂ ዝሕብረኩም ዘለኹ ኣስተውዕሉለን ኣብ ጥምቀት ኣብ መርዓ ኣብ ኣውደ ዓመት ካብ ጎደቦ ናብ ጎደቦ ምኻድ እዚ ኩሉ ብቀትሪ ዝግበር ነገር ስለ ዝኾነ ብለይቲ ኣብቲ ከብሉ ብለይቲ ኣብቲ ዓዲ ኣብቲ ከብሉ መጽናዕቲ ወሲዳ ናይ ሻዕብያ መጽናዕቲ ስለ ዝኾነ እዚ ሕወሓት ትገብሮ ዘላ ሕጂ እዚአን ኣብ ሃገረሰብ ድማ ኩሉ ግዜ ኣብ ገዛ ዝበሃል ክትድቅሱ የብልኩምን ኣብ ገዛ ዝበሃል ሰብኣይ ኣብ ደገ ክድቅስ ኣለዎ ኣብ ደገ እንተኽኢልካ ነፍስኻ ተውፅእ ተዘይክኢልካ ከማን ምስ ፀላኢኻ ፊት ንፊት ትረኣየ ትኽእል ኢኻ ኣብ ገዛ ተዓፂኻ ንድሕር ፀኒሕኻ ግን ምሩኽ ማለት ስለ ዝኾነ ኣብ ሃገረሰብ ትግራይ ዘለኹም መንእሰያት ኣሕዋተይን ደቀይን ነዚ መልእኽቲ እዚ የመሓላልፈልኩም ኣለኹ ስለዚ ብፍላይ ኣብ ገጠራት ትግራይ ዘለኹም ካብ ራማ ስጋብ ዛላምበሳ ንዓኻትኩም ዓብዪ ናይ መፃወድያ ማሕለኻ ስለ ዝግበረልኩም ዘሎ ብምሉኹም ክትጥንቀቁን ነፍስኩም ክትከላኸሉን ከም ዘለኩም ክሕብረኩም ይፈቱ ስለዚ ናይ ሎማዓንቲ መልእኽትና እዛ ትስዕብ እዛ ጉዳይ እዚኣ ነራ መንእሰይ ትግራይ ነፍስኻ ተኸላኸል ካብ ዝሓለፈ መስዋዕትን ስንክልናን ክትድሕን እንተኽኢልካ እውን ነዚ ስርዓት ኣብ ዓድኹም ዘሎ ነዚ ስርዓት ናይ ህግደፍ ብሓባር ኮይና ያዕ ንበሎ ክብል ይደሊ ቴንኪዩ ሰላም መዓልቲ